هاي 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 هاي. والسلام عليكم ورحمة الله وبركاته. وياكم شنوت بالحلقة الأولى من قناتي في اليوتيوب، قناة شنوت. اليوم حابين نحكي عن شخصية من شخصيات اليوتيوب. هذه الشخصية مثل ما تشوفونه لحية وعضلات ما شاء الله عليه، تحسه فيلم 300 الجزء الثالث. This is Sparta! واليوم هذا اليوتيوبر اللي اسمه جوبو غزالي حاب يحكي لنا عن الأغاني السخيفة، لهذا خلينا أنا وياكم نشوف الفيديو مال هذا المتوحش الجثل عن الأغاني السخيفة. Hi، كيفكن؟ I'm so excited أنا بعدني معكم وعلى ال channel. هالصوت طالع منك؟ صدق تحكي؟ معقولة؟ يعني هاي العضلات والشكل يخوف واللحية، تاليتك صوتك هيج؟ Hi، كيفكن؟ Hi، كيفكن؟ Hi. لا بقول عنك 300 الجزء الثالث. This is Sparta! تاليتها hi كيفكن؟ Hi hi hi. زين okay، بس احنا ما قلنا شيء، خلينا نشوف والله شنو يحكي ابو ال hi كيفكن، شنو موضوعه؟ Hi، كيفكن؟ I'm so excited أنا بعدني معكم وعلى ال channel ومستمرين. يا اخي والله ما جاي استوعب، جاي احس راح يشرح لنا عن الشذوذ الجنسي. okay ما علينا، هو منا يبدي يحكي عن الاغاني السخيفه وتاثيرها على المجتمع، مثل اغنيه الكمون معرفش ادق ادق انا واغنيه سيب ايدي. وائل ومنا سيب ايدي. النسخة المصري. فيديو فارغ ما بي شيء، لدرجه جو يريد يسوي هسه اغنيه عن البهارات. اي مثل ما سمعت، البهارات. شايف لك افرغ من هيك شيء؟ عم فكر بكره اعمل غنية على البهار، شو رايكم؟ اكتبوا لي كم كلمه هيك على ال comments وانا بكره بلحن وبنزلها غنيه. والله يا جو مع احتراماتي لك، بس لو تشتغل حفافة أحسن. المشكلة بهذا الموضوع وين؟ انه هيج قنوات مثل قناة جو تضم عدد من المشتركين فوق 200,000 مشترك، رغم انه مواضيعها بنظري ما بيها اي فايدة. يعني بدل ما تباوع الجو روح شوف الاغنية نفسها وتوفر على روحك الوقت، صح لو لا؟ قبل لا نوصل لنهاية الحلقة أحب أذكركم أنه كل شيء أقوله في هذه القناة هو نقد ساخر لا أكثر، ما أقصد به الكره لأي أحد، وأتمنى أنه كلكم تحبونه. على العموم وصلنا إلى نهاية حلقتي الأولى في هذه القناة، وأتمنى من الله أنه يوفقني بتطويرها والاستمرار عليها. إذا أعجبك الفيديو لا تنسى تضغط like وسوي subscribe، لأن هذا الشيء يدعمني كلش. أما إذا ما عجبك الفيديو أتمنى أسمع رأيك بال comment أسفل الفيديو. مع تحياتي وخالص حبي للجميع، أخوكم شنود. Hi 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 hi. Feels right, it feels right, it feels right, yeah. I can only say that it feels right, it feels right, it feels right, yeah. I can only say that it feels right.